اے میری محنت ہے اور 7 سال دی محنت ہے۔ خدا دی قسم میں اینجھا وقت گھن ڳیا ہاں، تساں یقین کریسو۔ وستی والے تو میں سنگھ سائیں ڳئے نا، مطلب کہیں توجہ تے رہو۔ علاقے جیڑھے میرے تے ڳالھیں کرنے میں نا، ایسا ٹائم گھن ڳیا ہاں، ایسا وقت گھن ڳیا ہاں۔ میکوں ملݨ کیتے تہاکوں وقت گھن کے آوݨا پوسی۔ نہ، وقت گھن کے آوݨا پوسی۔ اللہ معاف کرے، توبہ ہے یار۔ تہاکوں وقت میرے کیتے گھن کے آوݨا پوسی ملݨ واسطے۔ اچھا۔ برانڈ ہے، لالا دا برانڈ۔ برانڈ تاں میں ݙٹھے، ہݨ کھدے کھلے۔ توں مرے کیوں ویڈیو بݨیندا ودے؟ میں تاں بݨیندا ودے، اے بھی کیمرہ۔ اے میں اپݨے چینل تے چڑھیندا۔ چاڑی بےعزتی والی ڳالھ ہے، میں چھوڑ ݙے۔ او، بےعزتی دی کیا بےعزتی؟ لالا، ہݨ کیا گھنݨا پوسی وقت؟ وقت گھن کے آوݨا پوسی۔ یار، کنڈ پچھوں لوک ڳالھیں کرن۔ تیرا کیا چا کے ڳیا؟ کہیں دی کوئی چا کے ڳیا؟ کہیں دے گھروں کھاندا کھڑا؟ وقت۔ کہیں دے گھروں بھاڄی گھن کے آیا؟ او بس اوئے۔ یار، جیڑھا اٹھ تے ڳالھ کرے، جیڑھا رشتہ دار اٹھ تے ڳالھ کرے، ہمسایہ اٹھ تے ڳالھ کرے، تیرے گھروں کھاندا کھڑا میں؟ کوئی بندہ آکھ ݙیوے، ثابت کر کے ݙیوے۔ یار، سارے گھر مونگری چا کے ہن، ٻال ایندے۔ غربت ہر انسان تے آ ویندی ہے، وقت ہر انسان تے آ ویندے۔ میں جو چٻلیاں مرن ساری زندگی۔ جتھاں ونڄے کنڈ پچھے ڳالھ، آوارہ ودے سے، اسیں ایں بݨیندا ودے، بݨیندا اپݨے واسطے بݨیندا ودے، کوئی تہاݙے واسطے بݨیندا ودے؟ وقت آخر ہر انسان تے آندے، ہک ݙینہہ وقت آسی۔ اے میری محنت ہے اور 7 سال دی محنت ہے۔ خدا دی قسم میں اینجھا وقت گھن ڳیا ہاں، تساں یقین کریسو۔ وستی والے تو میں سنگھ سائیں ڳئے نا، مطلب کہیں توجہ تے رہو۔ علاقے چودہ سارے انگل ذلیل میں کوئی اڄ آوارہ پھردا ودا نا، میں پھردا ودا نا۔ بیکار آں تے میں آں۔ مزدوری کرݨی تے میرے کولے کرݨی، تہاݙی چوت اچ کیہاں مرچاں ہن؟ تہاݙی چوت اچ ݙسو۔ اتھے ٻہہ کے میری ڳالھ کرے تو اتھے ٻہہ کے لالا ایں ودے، لالا اوں ودے، تہاکوں کیا آہدا ودے؟ جیڑھی ڳالھ ہے نا، میرے علاقے دا کوئی بندہ ہے، کہیں کوں اگر تکلیف ہے میرے نال، میرے سامݨے میرے منہ تے آ کے ڳالھ کرے، آکھے تیرے جے تکلیف ہے، تیرے جے نقص ہے، اے رولا ہے، اگر میری وجہ نال کہیں کوں تکلیف پہنچی ہے، باقی کنڈ پچھے کتے بھونکدے رہندے۔ میں کہ باقی جیڑھے بھرا میکوں سپورٹ کریندے وے، تہاݙیاں محبتاں، لو you تھی ڳیا۔ جیو شیر۔